السلام عليڪم محمد صديق مٺو ارباب عالم آمد با سعادت حضرت امام محمد مهدي عليه الصلوة والسلام. مسلمانن لاء مقدس آهي مهينو شعبان المعظم. مسلمانن لاء متبرڪ آهي مهينو شعبان المعظم. آمد با سعادت امام محمد مهدي عليه الصلوة والسلام جن جي عظمت وارو آهي مهينو شعبان المعظم. والد امام حسن اصغري، والده ماجده نرجس خاتون، آمد سن 256 هجري، 15 شعبان المعظم، سرمد اعليٰ سامره عراق ۾ آهي، مهينو شعبان المعظم. سندن نالو محمد، ڪنيت ابو القاسم آهي. شب برات جي رات آهي، مهينو شعبان المعظم. سندن ظهور زماني جي آخر ۾ ٿيندو. رحمت، مغفرت سان ڀرپور آهي شعبان المعظم. ابتدا امام حسين عليه الصلوة والسلام آمد با سعادت آهي. ثاني زهره سيده سلام الله عليه آهي مهينو شعبان المعظم. غازي عباس علمدار عليه السلام جي آمد با سعادت آهي. شهزادي علي اڪبر عليه السلام آهي مهينو شعبان المعظم. شهزادي قاسم عليه السلام ابن حسن عليه الصلوة والسلام جن جي آمد با سعادت آهي. مبارڪ برڪتن ڀريو آهي مهينو شعبان المعظم.